بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. تماشەڤانێ هێژا السلام علیکم و رحمة الله وبرکاته. وەک هون زانن ئەم خەلەکا منی دەرباس بوو مە ئەم سەر صفات مؤمنا سەکنین و سەیدا ژمەر تفسیر کرد خودێ ژێ رازی بێ. سەیدا ئیوە ئەمی وا صفات مؤمنا مێ تمام بکەن إن شاء الله. ئەم مجبر دەست پێ بکەن سەیدا والذین هم لأماناتهم وعهدهم راعون. مخاطب بەیان بکەن إن شاء الله. رعایەتە ئەمانەتە جە ئەوسافێ مؤمنایە وەختێک و ئەم دمەیزێن ئەخلاقی منافقی دە رعایەتە ئەمانەتە البا منافقی يعني ئەخلاقی کیژ ئەخلاقی منافقاجی وإذا اؤتمن خان. وەختێک و لێ گران مشتبن خاینتێتی ئیدی خیانەت ئیدی ئەمانەتێ مەزن ئەمانەتێ خودەیە یعنی ئینسانێ مؤمن هەم ئەمانەتێ خودێ پێک تێنێ و هەم ئەمانەتێ خەلقێ بالێ پێک تێنێ یعنی زەحیش ئەمانەت هەیە. ئەمانەتێ خودێ ئەمانەتێ پێغەمبەر هەیە کو سونەتاویە ئەسە ئەمانەتێ خدا تەکالیفێ خدا ئیرو کتاباویە سونەتا پێغەمبەرە. حتى پێغەمبەر صلی الله عليه وسلم حجة الوداع ده دبي تركت فيكم أمرين لن تضلوا ما تمسكتم بهما كتاب الله وسنة. ev هر دو امانت پیغمبر یک جی کتاب خدا یک جی سنت دی ام gerek زح هیش کتاب خدا نه خوندنی تنی هم خوندنی هم بفهم هم بعمل. سنت پیغمبرش مثلا دبي علامت محبت پیغمبر علامت محبت خود اتباع محمد. علامت اتباع محمد اتباع سنت محمد. شوي قاسي امي هيج امانت خود جي هبن امي هيج امانت پیغمبر جي هبن کو سنت اوي هي اخلاقي ويا امي هيج امانت خلقي جي هبن. ام تجار خاين كي ولكن امي نبنى الطرف خاينش ولا تكون للخائنين خصيما. ويك جيجي عهد زح مهمة. حتى عهد مؤمني جيوما جيوما ألستو هي يعني هي أم ذرات بونت پشتا بابي خوي آدم ده أمانة شيء معه قدير داي كومي شريكة جيرة چنك. يعني فطرة ما روحي ما عهد قدير دايا کوی شریک اجیر چینکی وی عبادت کی خالص شیر بکی. جرک ام وی امانت خوشی رعایت وی امانت خوشی بکن و هم سر وی عهد خوشی بسکن وی عهد قدیم. ادي مؤمنه کو خدا بی او مؤمنه کو خلاص بونا وصفه کی وصف واجی والذين هم لأماناتهم وعهدهم راعون. والذين هم على صلواتهم يحافظون. صفتك صفة الدعاء درباس بو والذين هم في صلاتهم خاشعون. أنا برسي والذين هم على صلواتهم يحافظون. أبنى تكرار لكي تتم يجي يعني دماكي خشوع الميجي التني نكافية. كما محافظة لسر الميجي. جركة محافظة لسر الميجي جهاد. دماكي إنسانك وأهل خلاصية الميجي كي بخشوع والميجي كي بالدوام. الميجي بالدوام لازم يهبس. وقت خشوع هبي دوام عند الميج تنبي او الميج مرو خلاصنا. وقت الدوام هبي خشوع تنبي جسم مرو خلاص. اجبوي قاسي خل تعالى جارك دي احتياج ديت والذين هم على صلواتهم يحافظون. أبي جواكر أولئك هم الوارثون. أولئك هم الوارثون. أبيك وارثي ومقامات و وارثي پیغمبر و صديق و شهيد و صالح أف وارث وارث أبد. شو آية تدبي ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين. يعني أصل وارث أذن وارث پیغمبر و صديق و شهيد و صالح أذن إدي ديسا مكافاة واخد بيجي وأريتش خديجي وراثة دستينا الذين يرثون الفردوس هم فيها خالدون. Ew ê ku ji Xwedê Firdewsê werasetan distênin. Yani cezayê amelê way salih. Fedxul cennete bima kuntum ta'melun. Îdî ew jî ev ê ku va ewsafa bênê jî cennetê de jî Firdews meqam ji we re heye. Çi de Firdews jî xwe re dikar beyan bike. Firdews en meqamê Cennet giş cihê wê ne wek hepsê de. Ne wek hev yani heşt deriyê cennetê hene. Hemî jî meqamê cennetê ser hev re hene. Heta di rîwayetekî de dibê meqamê cennetê wekî adedê ayetê Quranê ne. Ji qari'î re roja qiyametê dibêje Iqra werteqî. Axirê meqamê te li cem son ayeta te ye. Tabî kî wextê ku qari xwendibê û pê emel kiribê. Êdî cennet weseta cennetê, weseta cennetê de firdews. Weseta cennetê ye, en meqamê alî ye. Ji bo qasî Xwe Teala dibê em ê mukafata wa cennetul firdewsê bidine we, yek jê jî yê tê de ebedî bin. Êdî Xwe Teala me bêxê ji wa kesê ku Qur'anê dixwînin û fehm dikin û pê emel dikin û sibxa wê sibixlanmiş dibin. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. وفي الدعاء كو پیغمبر أبي ذر گوتیه پشتی هەلمێژ بێژە اللهم أعني على ذكرك وشكرك وحسن عبادتك. أب بجمعيجي روايتك هي اللهم أعنا على ذكرك وشكرك وحسن عبادتك. قال تعالى حافظ ما بي سعيد حوار رازي خدا لبي بيج وقت پیغمبر حتى بيجا فتنة وك فتنة إيرو بسر أمة محمد و خدي حفظا ما تواج فتنة بكي خدي ما بيخي أهل مؤمنة سيدة مؤمنة مؤمنة وسط مؤمنة. كنا غلوجي باواتنا ما إفراط ما تفريط وسط. وجعلناكم أمة وسطا. خدينا بقرين أمة وسط. خد تعالى مسلمانة تبع الشيار بكي. خدينا نصيحة ما جيبخي شیار بون جی متوارا جی مسلمان را. خدای عزتك بده مسلمان را. تعالى خير تجيب سيدي قال لك إن شاء الله. قال لك شكرا وجهك قال لي خوش براي هجان. السلام عليكم ورحمة الله وبركاته.